بکواس کریندن۔ اے بچائی کھڑن۔ اے کیا بچائی کھڑن ملک کوں؟ انہاں دے جائیداداں ٻاہروں ہن، انہاں دے ٻال ٻاہروں ہن، انہاں دے کاروبار ٻاہروں ہن۔ انہاں کوں ہک ٹیکہ لاوݨا ہووے، اے اتھائیں پڄ ویندن۔ عمران خان تے ہوندا تہاݙے سامݨے ہوندا تے جیڑھا ایکسیڈنٹ تھئے، اتھائیں اپݨے ہی علاج کرائے، کل او ٻاہر نکل ڳئے۔ ووٹ بے نظیر کوں۔ بے نظیر کوں، کیا وجہ؟ او بے نظیر پیسے وݙیرے کوں ݙیندی پئی ہے۔ وݙیرے کوں پیسے ݙیندی ہے؟ چلو جی، ایندی وݙیری کوں بے نظیر پیسے ݙیندی ہے تے ووٹ بے نظیر دا۔ شیر کو۔ کیا وجہ؟ بس شروع سے شیر کو دیتے آ رہے ہیں، شیر کو۔ شروع سے کوئی وجہ بھی ہوندی ہے نا، شروع کی کیا مطلب؟ بس جیسے کیسے ملک کو چلانے والے ہیں۔ ملک کو چلانے والے ہیں۔ کھا کون رہا ہے ملک کو؟ جو کھانے والا کھا گیا ہے۔ کون کھا گیا؟ عمران خان۔ عمران خان تو 4 سال ہوئے ہیں بیچارے کو۔ جو بھی ہے، پر ملک کا بیڑا غرق کر گیا اس نے۔ مطلب جو 35 سالوں سے حکومت کر رہے ہیں وہ ٹھیک کر رہے ہیں، جس نے 4 سال حکومت کی وہ کھا گیا۔ کی حکومت جو بھی تھی نا، غریب خوشحال تھا۔ صحیح کہہ رہے ہیں بھائی جان؟ بات صحیح ہے یار بندے کی، یہ بات ہے۔ ہاں۔ عمران خان کھا گیا ہے ملک۔ کیا بچا ہے؟ مالٹے میں ہیں جو پھیکے مل رہے یار۔ اور جی مالٹے پھیکے ملدے پئے، عمران خان ملک کھا ڳئے۔ چلو اڳوں ڄلدے ہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ چاچا جی، کیا حال چال؟ اللہ دی مہربانی سر۔ خیریت ہے؟ جامپور دے وے؟ نہیں سر، میں کوٹلہ دیوان بیٹھا۔ اچھا، ووٹ کیا کریندے پئے ہو؟ ووٹ عمران خان کو سر۔ کیا وجہ؟ عمران خان سر ایماندار لیڈر ہے۔ سارے مارکیٹ والے دن چور ہے۔ کیوں چور ہے؟ عمران خان چور ہے۔ جیڑھے چور مݙیاں کھا تے نکل ڳئے، او چور کائنی؟ تے چور او ہے۔ جئیں ساکوں آن کے ݙسے کہ بھئی کیا ہے، جیڑھے 27 سال کنے لٹیندے پئن، او چور کائنی تے چور اے ہے جیڑھا نواں ہے۔ میکوں تو پتہ کائنی، میں تاں نواں جامپور دا، میں جیندے کنے پچھو آہدن عمران خان چور ہے۔ نہیں، بالکل بکواس کرنا، کوئی چور نہیں۔ مالٹیاں آلا آہدے میں پہلے امیر ہوندا، میں ہݨ نال ریڑھی لائی ہے۔ ہݨ کیا؟ ہݨ عمران عمران خان ہوندے 4 سال مکا ڳئے مݙی۔ عمران خان دی مݙی کھا ڳئے تے انہیں ہݨ 8 مہینے دے وچ انہیں کیا کیتے؟ اے سال عمران خان دی کیتی کردی۔ عمران خان دی ہے۔ عمران خان دے واری پٹرول کتنا ہا؟ 160 روپے۔ ہݨ انہوں عمران خان کہ تساں اے 320 یا 250 تے تیل لا ݙیو۔ عمران خان دی کیتی۔ میں ڳالھ سݨو۔ اگر انہیں کوں اپݨے اتے یقین کائنا ہا تے کیوں گورنمنٹ اچ آئن؟ ان کوں 5 سال کور کرݨ ݙیون ہا۔ 5 سال دے بعد اگر او نہ کرے ہا تاں عوام کوں مسترد کر ݙیوے ہا۔ اساں اگر عمران خان دی حکومت نہ ڈھویندے ہاسے، ملک تباہ تھیندا۔ بکواس کریندن۔ اے بچائی کھڑن۔ اے کیا بچائی کھڑن ملک کوں؟ جتنا ہنے ملک کوں داؤ تے لا ݙتے بھئی جان، 27 سال پہلے ہی نے کھادے۔ 27 سال دے بعد ہݨ وی ولا ݙکھائے، انہیں کوں جھلیسی ولا وی اپݨا امریکہ ونڄ، لندن جھلیسی ونڄ انہیں کوں۔ اچھا، عمران خان بھئی جان نکل تے نہیں وینا۔ عمران خان دے اتھاں ہی ہے۔ عمران خان دے اتھاں ہی ہے، او کیوں نہیں ویندا؟ اے کیوں نکل ویندن اتھاں کنے؟ بھئی جان، انہیں دے جائیداداں ٻاہروں ہن، انہیں دے ٻال ٻاہروں ہن، انہیں دے کاروبار ٻاہروں ہن۔ انہیں کوں ہک ٹیکہ لاوݨا ہووے، اے اتھاں ہی پڄ ویندن۔ عمران خان تے ہوندا تہاݙے سامݨے ہوندا تے جیڑھا ایکسیڈنٹ تھئے، اتھائیں اپݨے ہی علاج کرائے، کل او ٻاہر نکل ڳئے۔ اے جائیداداں ٻاہروں ہن، انہیں دے ٻال ٻاہروں ہن، انہیں دے کاروبار ٻاہروں ہن۔ انہیں کوں ہک ٹیکہ لاوݨا ہووے، اے اتھائیں پڄ ویندن۔ عمران خان تے ہوندا تہاݙے سامݨے ہوندا تے جیڑھا ایکسیڈنٹ تھئے، اتھائیں اپݨے ہی علاج کرائے، کل او ٻاہر نکل ڳئے۔ انہیں کوں تے سر درد پوے، اے ہوں ویلے لندن بھڄ ویندن۔ ساکوں او اچھا ہے یا اے اچھا ہے؟ یار، نوجوان نسل کوں شعور پیدا کیتے سارے وچ۔ اچھا، میکوں اے ݙساؤ، اے جتنا وی میں جامپور وچ ہݨ میں سروے کیتے، جیڑھے 30 سال کنے تلے ہن او عمران خان دا نعرہ مریندن، جیڑھے تھوڑے اتوں ایجڈ ہن او یا نواز شریف دا آہدن یا زرداری دا آہدن۔ لیکن بھائی جان، او پرانا غلامی دے دور وچ پہلے او کھڑے ہن۔ نواں جیڑھا نوجوان پڑھیا لکھیا ہے، او ڄاݨدے، او شعور یافتہ تھی ڳئے۔ اوں کوں پتہ ہے بھئی پہلے کیا ہا، ہݨ کیا ہے۔ او شودے ہوں ذہن دے مطابق کھڑے ہن۔ نواں نوجوان تہاکوں کݙاہیں انہاں دے بارے نہ آکھسی۔ نوجوان چینج کریسن۔ نوجوان نسل سوا ذرے مائنڈ چینج کرݨے۔ بھئی جان، نوجوان نسل کیوں نہیں ویندی انہاں ݙو؟ میکوں ایں شئیں دا تساں جواب ݙیو۔ نوجوان نسل جیڑھی پڑھی لکھی نسل ہے، او کیوں نہیں آہدی نواز شریف زندہ باد، شہباز شریف زندہ باد؟ او کیوں آہدی عمران خان زندہ باد؟ انہاں کوں تعلیم نے شعور ݙتے، انہیں تعلیم دے اتے آ کریں تے ہیں چیز تے فوکس کیتے کہ بھئی اساں غلامی کنے بچوں۔ کیوں آکھے عمران خان؟ امریکہ کوں کیا جواب ݙتے اس؟ ایبسولوٹلی not. کیوں آکھے ایبسولوٹلی؟ اے تاں سلوٹ مریندن انہاں کوں۔ اے پہلے انہاں دے بوٹ دی صفائی کریندن، پچھے انہاں کوں اندر ونڄݨ ݙیندن۔ عمران خان کوں کیوں نہیں بوٹ دی صفائی کریندے ہوندے؟ او سچا لیڈر ہے۔ اچھا، کیا لڳدے ہݨ جامپور وچ کون الیکشن جیتسی؟ الیکشن دے انشاءاللہ عمران خان دا کینڈیڈیٹ جیت ویسی۔ محسن خان لغاری۔ محسن خان انشاءاللہ جیت ویسی۔